سراويت إثيوبيا عاوتات بمزقاب نام مقلي قسقس اللخون تبل بوغن تقرايد ما نابل ما تازاتو سراويت دمسيسنا تباهيلوم زخلوخ في السراويتات أسلفهم أبز قبرنا ورارجن حالتات مكل خال تقراي سفحنا يمخت سرح أو كلهم جنبارات كايدم محس انت أبي تقراي معسكرات سدتنيا تزركبو إرتراوان وانا فتسامي جيزيو من محدار تقراي دكتور مولو تقراي تم حدر اللو تارتر آدالي نايلو مستحقين مخبار زكاية زلو سرحت بستأساسر تمازابلو زيغاتات اللويم سلازي أبداق ما هنسات كنسرحنا أب دوب إثيوبيا زوبا كونسو زقات مفنقال لعلسو عش حسابات حصر زيناتاتون حزنا لنا سنة مكتال منجستي كل تجراي كاب كلهم جنبارات نزمت أمت كعتي كم زمكة تجلسوا فدرالو منجست إثيوبيا بوجنون استفلا عليها كتمات تجراي كم استقطعترن يدف مهلاوني وزحبر وهبغى لحالتها مكل خال تجراي جبرة صادق إذا كله كفلات سراوي تسلفهم من حالتها مكل خال تجراي سيروم كم بركخو أي كألون يلوم تتغيروا زنورة مدلاو أب حد صير جزية وشتي نتو بهزب استمرت منجست فريسكا أديسا بزلا أخ مسلين نمم محدار فتصم ملاخ زغنا سرعات بتقرايون نمتكال سفيح مدلاو غيرهم وق أكايدهم لنا زخلوخ في السراويتات أسلفهم أبز قبرنا ورارجن مسمعنا كله حالتات مكل خال تقراي ببخابي زلوا ملشا ببزلوا فيرجن سفيح نايم ختسرح أو كلهم جنبارات أكايدهم فدرالو منجست إثيوبيا بوغنون استفلا عليها كتمات تجراي كم استقطعترن يدف مهلاوني يزقلص عزازي سراويت إثيوبيا جنرال برهانو جولا تمال روب عب ذهبو مجلسي سراويتو بوغن معراب تجراين دوب تجراين استفلاليا كتماتات كم استقوطات سرويو تزاريبو بدانشانو ماتقات يجمرنا بدانشاينا ماتقات جميرنا نتياو زنبر حيلي دمسيسنا خانا بعكر سجيرنا ابو حيالنا مكلخال وقا قاطمنا نيرو قنعون سعرنا نملو كبابيك افتح مرا ناس اوصينيو كابو سراويتنا نكتما شرارو حيزو أبعد هاجراي نزنبر حيل وقعو نشرت وقطاتيرو بشنخ دبو واجب زبهال كابي أم دفاع حيزو منيرم سراويتنا نابو خقسقس متجمرة بزي وق كواجه وزيهم دهريو نبال لامات أخيدهم اللامات أمس حزنا يخاء نبكرم سحيبهم أبجرج أرون كبيرو جيت خيدو قندما بصنعات سراويتنا نزون سيروا حج سراويتنا مخوني أتيلو بدمر رايق أبونات أخوات كله أبرايا عزوبوغن وصن حيلي تريفولو سلازي سراويتنا بجيجننت الناقسقسه نزصر حزب زخونه جونتا كيدمسسه دو كبل يبولون نزبل وساني تقبلو بزلعلوني نقدميت يقسقسالو يقتل يغنيال بوتاتات محازن زي محازن نتتقلالا ناي كوينات عوت اي قلصون زوله اي تقبر صادق جن بجنبار علامات امسيوم زنبرو حالتات منجست إثيوبيا بحالتات تقراي هاسيا كم زوردوم تزاريبو علامات أجنبار مبل عسران حمبيشتن سلاسان كلتن تبهالو خفل سراويتات كوبان دخل تبرجير مسيوم ملو توقعهم كاب تقم وصا خوينم ببوتاتات يقلصن اكلت تبهاله ختمه اكلت تبهاله بوتا متحازن زي متحازن نتتقلال عوتنا يوق ناي كوينات ايقلصن اتوم زواغو زلو سراويتاتون نحد مريت انت حالفوا انتلو دمسيسو مدكع ما يكون زحالفو زلوم يخفتلهم بوتا ابي كم نتقعم ابي كم نواعم سلازفلت منم كم صاصه منقد حيزم زخدو زلو بر نحالتات مكل خال تقراي حيسوم نعو دمسيسوم زحالفو حالتات يكون وهبغى الحالتات مكل خال تقراي جبر صادق حالتات مكل خال تقراي مسمولو قمانو يزلو زبل خوينو بخال وجن منجس فيدرال إثيوبيا نحالتات تقراي كسعر قريبو كم زلون أبي كباتي ومهلاونيو زي قلص قدامي مينستر أبي أحمد أتي مس حالتات تقراي زكايدو زلو خوينات حتصير كم زخونيو كاب فلمات حيزو كقلص أنيحون أب معسكر تجراي زركبو إيرتران بزحزوان أب حماق كونتات كم زلون زدقفوهم زنبرو أبالات UNHCR بتي أب تخواب زكايد زلو كينات سجيهم كاب تخوابي بمرحقهم زخون عين الدقف كم زي بلو من BBC تزاريبهم أتوم سدتنياتات ناب زخون بوتاتن كساقيسهم كشمتو عقمي كم زي بلوم كقلتسو خلو بزحات أب قدام كاب زنبرو إيرتران حواتهم بزل أخلهم كنبابرون كحجازون كم زنحيهم زقلتسو تخلى مريم بخيت توسخي حبريتا كهبنايم راي اب ملو معرباو تግራይ اب زوان زي دارغا كاب منغستي ኢትዮጵያን كاب كللاو منغست تግራይን كاب سمعنايو حيال كويناتي وزكاي زلو እቲ ዝካይ ዘሎ ኩናት ነቲዮም ስደተኛታት ዘይኮነ ወላ ነቲዮም ሰላማውያን ሰባቱን አማዛቢሉ ይዝርከብ UNHCR ከም ዝሓብረውን ብዙሓት ኢትዮጵያውያን ሱዳን ተሰዲዶም ከም ዘለው ድሮ ሓበሬታ በጽሕናሎ ማለት እዩ
እቶም ኤርትራውያን ስደተኛታት ኣብ ማዓስከር ስደተኛታት ዘለው ተዓቂቦም ዘለው ከዓ ሕፅረት መግብን ማይን ኣገልግሎት ጥዕናን ብዙሕ ተከላቢቶም ከም ዘለው ሓቢሮምና ማለት እዩ ብሰንኪ ኩናት እውን ኣብ ፍርሕን ሻቅሎትን ኣብ ከቢድ ኩነታት ይነብሩ ከም ዘለው እውን ስክፍቶኦም ገሊጾምና ነይሮም ትማሊ ግርሞ በኺት በወገን UNHCR ማለት ወኪል ስደተኛታት ሕቡራት መንግስታት ነዚ ጉዳይ ዘመልክቱ እንታይ ይብል ይከታተሎ ደሎ ነዚ ጉዳይ እዚ ውድብ ሕቡራት ሃገራት ስደተኛታት ሎሚ ኣብ ዝሃበና መግለጺ እቶም ስደተኛታት እቲ ተዋሂቦም ዘሎ መግቢ ኣብ መወዳእታ ዝወርሒ ከም ዝውዳእ ሓቢርና ኣሎ ማለት እዩ UNHCR ብዛዕባ ውሕስነትን ድሕነትን ኩነታቶም ስደተኛታት ይኹን ሰላማውያን ሰባት ብዙሕ ተሻቂሉ ከም ዘሎን ኣብዚ እዋን ድማ ምስቶም ስደተኛታት ድሩት ርክብ እዩ ዘለዎ ትካል ስደተኛታት ንባዕሉ ምስቶም ሰራሕተኛታት ርክብ ካብ ዘቋርጽ ዳርጋ 3 መዓልቲ ገይሩ ከም ዘሎ ሓቢርና ስለዚ ኣብ ባይታ እንታይ ዓይነት ኩነታት ከም ዘሎውን ክፈልጥ ኣይክእልን ዘሎ ገለ ስደተኛታት እውን ካብ ሸመልባ ናብ ሕጻት ክኸዱ ጀሚሮም ኣለው ኢሎም ሓቢሮምና ኣለው ስለዚ እቲ ኩነታት እዚ ንስደተኛታትን ነቲኦም ሰላማውያን ሰባትን ጥራሕ ዘይኮነ ዋላ ነቲኦም ሰራሕተኛታት ናይ UNHCR ኣብ ከቢድ ኩነታት ኣውሪዶም ከም ዘሎ እዩ ዝረአ ዘሎ ኣብ መወዳእታ እዚ ኩናት እዚ በዚ ዝቕጽል እንተዳ ኮይኑ እዞም ስደተኛታት ከምቲ ዝተገለጸ ኣብ ከቢድ ስጋት እዮም ዝርከቡ እንታይ እዩ ክግበር ዝኽእል እንታይ ይበሃል ኣሎ ኣብ መጻኢና እዞም ስደተኛታት ትካል ስደተኛታት እንታይ ዝብል ብዛዕባ እዚ ተፈጢሩ ዘሎ ኩነታት እቲ ኩናት እንድሕር ቀጺሉ ሰላማዊ ፍታሕ እንተዘይተገይሩሉ እዚ ዘሎ ናይ ቴሌፎን መስመር እንተዘይተኸፊቱ ምስቲ ዘሎ ሕጽረታት ናይ መግቢ ይኹን ናይ ነዳዲ ኣቦቱ እንተጸኒዑ ነነውሕ እዋን ኣብ መወዳእቱ እቶም ስደተኛታት ናብ ውሑስ ቦታ ክውሰዱ ወይ ድማ ናብ ሱዳን ክጓዓዙ ኣለዎም ኢሉ ኣተንቢህና ዘሎ ስለዚ እዚ እቲ ኩነታት ኣብ ባይታ ዘሎ እቲ ኩናት እንድሕሪ ነነውሕ ግዜ እንድሕሪ ቀጺሉ ንሓጸርቲ ዜናታት እዝምሸት ሃና ዘራጽዮን መንግስቲ ኢትዮጵያ ሎሚ መዓልቲ ኣብ መቐለ ኣብ ዝፈጸሞ ደብዳብ ነፈርቲ ተምሃሮ ዩኒቨርሲቲ መቐለ ቆሲሮም ነበርቲ ንቢቢሲ ኣብ ዝሃብዎ ቃል ብተመሳሳሊ ኣብ መዕርፎ ነፈርቲ ኣሉላ ኣባነጋውን መጥቃዕቲ ተፈጺሙ ሰባት ቆሲሎም ኣለዉ እቲ ኣብ ትግራይ ዝካየድ ዘሎ ኩናት ደው ክብል ድማ ሓላፊ ጉዳያት ወጻኢ ምሩጽ ፕሬዚደንት ኣሜሪካ ጆ ባይደን ጸዊዑ አንቶኒ ብሊከን እቲ ኣብ ኢትዮጵያ ተፈጢሩ ዘሎ ሰብኣዊ ቅልውላው ብሄር መሰረት ዝገበረ ጎንጽን ኣብቲ ዞባ ከስዕቦ ዝኽእል ዘይምርግጋእን ከም ዘሻቀሎ ተዛሪቦም ኣብ ዩጋንዳ ብዝተወልዐ ናዕቢ ብውሕድ 6 ሰባት ተቐቲሎም እቲ ናዕቢ ንፕሬዚደንትነት ዝወዳደር ዘሎ ፍሉጥ ተቃዋሚ ፖለቲከኛ ቦቢ ዋይን ኣብ ቀይዲ ድሕሪ ምእታው ተወሊዑ ካልኦት 65 ከም ዝቆሰሉን 350 ኣብ ቀይዲ ከም ዝኣተውን እውን ተፈሊጡሎም ፖሊስ ሞዛምቢክ ንሰልጠንቲ ፖሊስ ዘጥነሱ ኣሰልጠንቲ ከም ዘባረረ ሚኒስትር ፍትሒ ሄለና ኪዳ ገሊጻ ቁጽሪ ዘጥነሱውን ኣሰልጠንቲ እኳ ብንጹር እንተዘይተገልጸ ኣብ ዝሓለፈ ወርሒ ግን 15 ሰልጠንቲ ብመምሃራንን ከም ዝጠነሳ ማዕኽና ዜና ተሃገር ጸብጺበን መራሕቲ እስልምና ነቶም ኣብ ቻርተር ሪፐብሊክ ፈረንሳ ሰፊሮም ዘሎ ክብርታት ከቀበሉ ፕሬዚደንት ኢማኑኤል ማክሮን ጸዊዑ ንሱ ቤት ምኽሪ እስልምና ፈረንሳ ነቲ ቻርተር ከቀበሎ ናይ 15 መዓልቲ ገደብ ሂቡ ከም ዘሎ ኣፍሊጡ ኣብ መወዳእታ ፖሊስ ማላዊ ነቲ ንርእሶ ከም ነቢ ዝቆጽር ፍሉጥ ሚልዮነር ሰባኺ ሸፈር ድቡሽርን በዓልቲ ቤቱን ካብ ቀይዲ ፈትሑ ክልቲኦም ኣብ ደቡብ ኣፍሪቃ ድሕሪ ምእሳሮም ብዋሕስ ምስ ተፈትሑኦም ሃዲሞም ናብ ማላዊ ወፂኦም ብሰንኪ እዚ ኣብ ደቡብ ኣፍሪቃ ዝርከብ ክቡር ገዝኦምን ንብረቶምን ተሃጊሩሎም ቢቢሲ ትግርኛ ትከታተሉ ኣለኹም ናብ ዝቕጽል ትሕዝቶታት ክንሰግር ኣብ ቀረባ እዋን ፈጻሚ ስራሕ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኮይኑ ብቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ዝተሾመ ዶክተር ሙሉ ነጋ መንግስት ፌደራል ዝጀመሮ ሕግ ናይ ምኽባር ስራሕትን ትዛዘም ትግራይ ትምርሐሉ ቻርተር ከም ዝተዳለወ ፍሊጡ እቲ ፈጻሚ ስራሕ ሎም መዓልቲ ብዝሃቦ መግለጺ ኣብ ቀጻሊ ብዙሕ ብዛዕባ ዝተሓዙ መደባት አብሪሁ ቀንዲ ዕማም እዚ ግዚያዊ ምምሕዳር ብቐንዱ ሻድሻይ ሃገራዊ ምርጫ ዝካየደሉ ባይታ ምጥጣሕ ኮይኑ ህዝቢ ትግራይ ንፈለማ እዋን ብናጽነት ኣመሓድርቱ ዝመርጸሉ ኣጋጣሚ ክኸውን እዩ ብተወሳኺ ትልምን ባጀትን እቲ ክልል እውን ከጽድቕ እዩ ትግራይ እትመሓደረሉ ቻርተር ከም ዝተዳለወ ዝጠቐሰ ዶክተር ሙሉ ነጋ እቲ ግዚያዊ ምምሕዳር ፈጸምቲ ስራሕ ኣብ ዝሾመሉ እዋን ህዝቢ ከም ዘሳትፍን ንሰላምን ርግኣትን እቲ ክልል ቀዳምነት ሂቡ ክሰርሕ ሓላፍነት ከም ዝተዋሃቦን ተዛሪቡ
بوسانه ابيات مخر فيدريشنن منستراتن بمسرت ممحدار تግራይ ዝምልከት ዝወፀ ደንቢ ዶክተር ሙሉ ነጋ ዋና ፈጻሚ ስራሕ ኮይኑ ከም ዝተሸመ ቀዳማይ ሚኒስትር አብይ አህመድ በትዊተር ከም ዝሐበረ ይዝከር በዚህ መሰረት በምክንያት እቲ ዘሎ ኩነታት ንዝተመዛበሉ ሰባቱን ክንሕግዝ ኢና ኢሉ As you know, due to this law enforcement مستحقن مخبار زكاية زلو سرحت بستأساسر تمزابلو زيغاتات اللويم سلازي أبداقما هنسات أتوكيرنا كنسرحنا بتوساخي زي قزياو ممحدار تقارو فتحن سناي محداران كروخ بزخلهم بايتا خطاتحيو ይኹን እምበር መንግስት ትግራይ ንሹመት ዶክተር ሙሉ ነጋ ኾነ ንውሳነታት መንግስት ፌደራል ከም ዘይቅበል አፍሊጡ እዩ ዝሓለፈ ዓመት ክካየድ መደብ ዝተተሓዘሉ ሻድሻ ሃገራዊ መረፃ ብምኽንያት ለበዳ ኮሮና ቫይረስ ብምንውሑ መንግስት ትግራይ ነዚ ውሳነ ከም ዘይቅበሎ ብምግላጽ ክልላዊ መረፃ ክካየድ ባይቶ ትኽልል ብመሰረት ዝሓለፈ ውሳነ ኣብ ወርሕ ጳጉሜን ቆጻጽራ ኢትዮጵያ ከም ዝተኻየደ ዝፍለጥ እዩ ኣብቲ ምርጫ ድማ ልዕሊ 2.7 ሚሊዮን ሰባት ከም ዝተሳተፉ ይግለጽ እንተኾነ መንግስት ፌደራል እዚ መረፃ ዘይሕጋውን ዘይጸንዕን ክብል ነጺግዎ እዩ ኣብ ክልል ደቡብ ኢትዮጵያ ዞባ ኮንሶ ልዕሊ 70,000 ነበርቲ ካብ መረበቶም ከም ዝተፈናቀሉ ተገሊጹ ሓላፊ መምርሒ ሰላምን ጸጥታን እቲ ዞባ ከም ዝሐበሮ እቶም ነበርቲ ብሰንኪ ኣብቲ ከባቢ በተደጋጋሚ ዝውልዑ ጎንጽታት እዮም ተፈናቂሎም ሃና ዘራጽዮን አይተ ዴርሻ ኦለታ ምክትል ሓላፊ መምርሒ ልምዓት ኢንተርፕራይዝን ኢንዱስትሪን ዞባ ኮንሶዩ ኣብ ወረዳ ሰገንን ከባቢያን ናይ በእትርከብ ሰገን ዝተባሃለት ከተማ ቅድሚ ሰሙን ምስ ካልኦት መሳርሕቱ ከም ዝገሹ ይዛረብ እንተኾነ ከምቲ ዝሓሰብዎ ስርሖም ፈጺሞም ናብ ዝመጹሉ ቦታ ክምለሱ ይከኣሉን ንሱን ካልኦት በኣማይ ዝቁጸሩ ሰባትን ኣብ ቀጽሪ ምምሕዳር እታ ከተማ ተዓጊቶም ይርከቡ ኮንሶ ነው ምኖረው ግን ባለፈው ለዲጋፍ ኣብ ኮንሶ ዝነብር ንናይ ድጋፍን ክትትልን ስራሕ ናብ ዝምስመጻና ግን መንገድ ተዓጺና ኣብዚ ሕጂ ዋንካ ኣብ ምምሕዳር ከተማ ሰገን 411 ሰባት ተዓጺና ኮፊልና ንርከብ ክንወጽእ ፈቲና ነርና ግን ከኣ ኣብ መንገዲ መጥቃዕቲ ስለ ዝተፈጸመ መኪና ተገልቢጣ ሓደ ሰብ ሞይቱ ሓለፍቲ ስራሕ መንግስቲ ሰብ ሞያን ካብ ከባቢኦም ዝተፈናቀሉ ሰባትን ኢና ኣብዘ ዘለና بقدمة مالي ززراربنايو أما حداري وردا سجن آيت ديرشا أولتا بسنكي سقات ستا كابز سرحلو بيت صحفة كوز كم زيك على قليتولنا نيرو أبقون حدارون كاتري نسباتي قلقل كم زلو حبيرونا اتمت قعتي كم استفاد زمن زي مرقاقا كم زلون بي بي سي زرقاقا حلفي ممرحي سلامن ستان زبا كونسو آيت حسن ولا لو بوغنو نتمت قعتي بخمزية بره كونسو لاي وررام مثل نقرنا يتفتروا أب كونسو ورار زمثل ነገር ይተፈጥሩ ዘሎ እጥቃት ዳርጋ ኣብ ኩለን ወረዳታት መጥቃዕትና ፈጽሞም ይትኩሱ የቃጽሉን ይቀትሉን ዘለው ብዙሓት መንደራት በሐዊ አንዲዶም ኣብ መንጓቱ ክከላኸል ዝፍትን ኃይል ጸጥታውን እናኸበቡ የጥቅዑለው ጎንጺ ኣብ ዝተወልዑም ከባቢታት ዞባ ኮንሶ ሰራዊት ምክልኻል ሃገር ፍሊ ኃይሊ ተኸልልን ፖሊስ እቲ ዞባን እንኳን ተሐለው እቶም ዕጡቃት በቀጥታ ኣብ ልዕልዞም ኃይልታት ጸጥታ መጥቃዕቲ ከም ዝፈጸሙ ኣይተሐሰን ሓቢሩ በቲ فتصم زلو متقعت دما بزحات كم زتمزابلو تزاريبوم لعلي 7,000 سبات كاب زنبرلو كبابي تفناقيلوم يوم بزحات زموتون زقصرون سبات علو كونسو ابز اوان اب كبير سقعت يازلا معلتاوي هيوت سبات يتقفئ يزلو اب سقاينا زلنا بزعباتي بتدقاقامي زلعل زلو قونس إزملكات توساخي حبريتان مركب ناب وانان مختلن أم حداري اتوزوبا كوميشن بوليس كلل دبوبن بيرو سلامن تاتان بتدقاقامي نفسلكم انتدولناقوا كالعلو بزي مقالوم حسابهم كنكات تيكالنان ناي حموس مشت فنو بي بي سي تقرنيا مكتال تانيخم كبراتن كبران